سلام دوستای نازنین، امیدوارم که جور صحتمند باشین، هر جا که هستین. خوش آمدین در یک دانه ویدیو دیگه از مو بعد از مدت‌های خیلی زیاد. امو رقم که در ویدیو قبلی گفتم، در قدم اول سال نو شما مبارک. امید مونم که یک سال خوب و خوش را پیش رو داشته باشین دوستای نازنین. دیگه امو رقم که در ویدیو قبلی گفتم، مو دیروز از صبح که حرکت کردیم، از ساعت 2 بجه که حرکت کردیم تا ساعت 2:30 بجه شو بیله در اینجا رسیدیم. دیگه در کشتی و موتور بخی دیگه خسته شدیم. دیگه دیروز آمدیم، فقط همونجا رسیدیم ساعت 2:30 بجه شو، هیچ کار نشد، نه چکر رفته شد، نه جای رفته شد. باز آمدیم، فقط همونجا رسیدیم و نان خوردیم، خوابیدیم. امروز خواستم بایم در لب دریا و یک دانه ویدیو کوتاه بخششون بگیرم، به عنوان خاطره قد شما شیر کنم. امیدوارم که آخرین سال باشه که مو در اندونزیا هستیم، آخرین سال نو باشه که مو در اندونزیا ایم. دیگه ادامه ویدیو را ما از اون که از خانه رهی شدم ویدیو نگرفتم، از خاطر که نگرفتم. ما از خانه که رهی شدم ویدیو نگرفتم، از خاطر که بچه‌ها بود، شلوغ پلوغ بود. باز در اینجا که رسیدم، در دان راه کم کم ویدیو گرفتم، در ادامه ازی میلم سیل کن. اینی هم از لب دریای شی. البته مو در اینجا فقط امو تر آمدیم چکر، گفتیم بایم امو یک سر بزنیم. جای آوبازی در اینجا خوب نیسته. برای آوبازی دیگه جای خوب شه. البته مو بلد نیستیم، ولی یک نفر پنجره از ماست، امو بلده. دیگه اینجا مو آمدم، گفتم باش تو هم سیل کنیم، یا هم یک دونه ویدیو کوتاه بگیرم، شما هم سیل کنین. یا اوش مونین که سلام سلام دوستا، امیدوارم که جور صحتمند باشید. سال نو مبارک، سال خوب داشته باشید. انشالله که این سال مهاجرا سال خوب باشه، پر از اینکه. الهی آمین. انشالله دیگه کسی که هر جای هست خوش و صحتمند باشد. انشالله که سر خانه و زندگی خو، اگه مهاجر رسیده در جای خو، پیش پدر مادر خو ره، پدر مادر خوش کنه. جور باشین دوستا دیگه. دوستا، در ادامه ویدیو قنگ روز مو باشین. البته اینجا زیاد باده، نمفهمم صدا چقدر میه نمیه. باز اگه صدا خوب آمد که امی رقم میلم، اگه صدا خوب نماد مجبورم که در پیش باز گپ بزنم مثل ویدیو قبلی که در سر موتور که نمیشه، باز در سر موتور نمیشه گپ بزنه آدم، باید در بله ویدیو گپ بزنیم. از او خاطر اگر که خوب شی نماد، چون اینجا هم زیاد سر صدایه، باز مجبورم که ایرم بله ویدیو تو بدم. از منظره شی لذت ببرین. البته خوب جای نیست دیگه، یا که چیزه، بعد از ظهری آو موره پایین. باش ما سر را بگیرم. بخشی زوستو فقط یک دانه کالا بلده احتیاط گرفته دم. اینج که آمدی و ده بین آو رایی شد، البته آو بازی او خوب هم نیست، آو خشک شده دیگه، زیاد ریگ هم ندره ای دریا. باز اونا زیاد جنجال کرد که مو موری موری، باز ما گفتم بریم دیگه. نو خودم امینجی شیشتیم ولی ده بین آو نموریم، اموتر امینجا یک چند دانه عکس بگیریم، ویدیو از طرف طرف. باز تا یک لحظه آو بازی کنه و ده بین آو تا یخ هم هسته. ما خود اصلا ده بین آو رفتن نمی‌تونم که دیروزم که کمک، البته کم نه زیاد، امزون که باران بوده یک طرف هم زمینه باز پایایم یک طرف تر بودم، ده پایم بود، یخ هم که داد پای درد شدم زیاد، خاطر ده بین آو امروز خستگی دیروز تا بال خلاص نشده دیگه. صبح معلوم نیست که ده کجا بریم. تا آخر ویدیو بیننده باشین دوستا. معلوم نیست که ما دیگه ویدیو می‌گیریم یا نه، چون که دیگه فعلا برنامه نیست، فقط دیگه هیچ چیز نیست که ما بخش شما ویدیو بگیرم نشان بدم. فقط این دریایی که آو ازی کم شده، یک قطره اونجی دست دیگه قدیم تنزی بال باشه دیگه، خشک شده رفته پایین. یم بود، البته خبر ندارم نام ازی بیچ چیز، خیلی پرسان نکدم تا بال نامش ره. یم یک ویدیو کوتاه از اینجا گرفتم، بخشی شم اشتم به عنوان خاطره. دوستای نازنین، امیدوارم که خوش شم بایه. دوستا اگر خوش شم آمد از ویدیو لایک کن لطفاً، مورا از خیر خو حمایت کن، فراموش نکن، چون خیلی دیر دیر ویدیو میلم. البته در اینج که هسته وای فای هم نداره، این نه کار نمیده وای فای در منطقه ازیا. باز از اینترنت خو آپلود مونم ویدیو ها را، از او خاطر شما خو زیاد اینترنت من مصرف میشه، شما مورا از خیر خو لایک کنید. امید مونم که از ویدیو خوش شم آمده شه و لذت برده شین از دیدن از این ویدیو. بخش از مو خوش گذشت، امیدوارم که از دیدن ویدیو بخش شما خوش گذشته باشه. عزیزا، موگیم که خوب قدر توره گفتی، چون که دیر شده پنجقه شما توره نگفته دم، امزو خاطر کلیم گرم دیم، یعنی فیلم برو. خو عزیزا، این زیاد باده، نه چادر به سر آدم میله، این را گشته که نمیشه، حالا آدم به خود موگه. دیگه هیچ چیز به گفتن ندارم. این ویدیو سال نو از ما بود. امیدوارم که سال نو شم خوش تیر شده از همگی شم. می‌خواستم ویدیوها را کلگیش را در هر جایی که موریم جمع کنم، یک دانه جور کنم، باز او رقم ویدیو زیاد طولانی میشه، کس خوشی نمیه، سیل نمنه. به مو خاطر ویدیو کوتاه کوتاه از هر جای راه میگنه ویدیو جور کنم میلم. مو از او طرف آمدیم اینی طرف هایشی. البته جای خیلی زیاد داره بلده نو چیز خیلی آو بازی، بخشی گشتو، بخشی چکر گشتی زبون بخشی. او انا می کوش منن که لب دریای، که لب دریای دیگه می سرشه و سربله دیگه نفرم زیادم ده. البته اینج که است قریه یا یک دهات دیگه، انو شار نیسته، به مو خاطر خانه ها کم ده اینجی، دور دور یک دانه خانه، باز مردمش هم کم، مو کم کم که استه کلگیش هم ده امروز اینجی لب دریا. دیگه اینمی قدر یک ویدیو نی کوتاگک بخشی شم گرفتم. یال که است اینج ساعت 5:20. دیگه از ای بعد از ای سو تاریک میشه، ویدیو اینچم خوب شی نمیه. بس دیگه اینمی لاست پارت ویدیو باشه دوستای نازنین، آخرین قسمت ویدیو از امروزنه لب دریا. البته که آوبازی ماوبازی نکدیم، امو تر آمدیم فقط یک نان خورده ده خانه آمدیم. یک لحظه هم گفتیم بایم سیل کنیم چه جای هست نیسته. البته که آوبازی هم نمیشه، میگرین منی دریا سنگا شیخ شیخ بوره، ولی زوستون از مو بازم که استه امیج رفته دمنی آو درم ده. دیگه تشکر عزیزای دل که تا این لحظه قد از ما بودین. چند دفعه خداحافظی کردم، بازم خداحافظی منم، شما نمیرین میگی شله میشین جان ما، میگین بیشی توره بگی، بیشی توره بگی. دیگه توره گفتون ما خلاص شده، دان ما واز نکنه، یک دفعه دان از ما وا شد گفتم مورم دیگه. خداحافظ.